الزول في الاول الزول اكو جهد نوكش كثر وكذا دوالكي طرف لي ستور لي فيديو تخدمها دوالكي اكس حال ادنو غالا ساقد نرياجي فيو ثلا فيديو باسكو ل ل باسكو جو بونس اطرين الغاشي اطرين و ميم طون dans toutes les décisions et tu as une qui tu réagis les événements tu as une certaine histoire donc d'agir depuis la création de la chaîne qui ça fait près 2 ans une année et demie l'idée ici à den mood c'est l'explication qui fonctionne sport c'est les analyses que je fais le côté sportif, footballistique, mais précisément, désigner un site qui a les problèmes. Ailleurs, ça ne marche pas. Ailleurs, ça ne fonctionne pas. Ailleurs, ce qui mérite les saisons, ce qui mérite son boxeur. Ailleurs, nous allons le dernier de l'Afrique. Voilà, la Mauritanie, il faut dire que nous sommes en Mauritanie, où ça a un cas positif à le coronavirus. نيك الجزائر ساخر اي وي باسكو الجزائر ديال ميم سيستم دو سونتي ثاني وكسر كلشي ثاني وكسر جون زعما خاطي سموث معناها سموث هكاكي سموث هكاكي قالو انت ولي نتنيكو سي لا بوزيسيون بي سموث بان نو سموث سموث ممكن يغدني ني سموث مي الى قدني ني غير سموث دونك هشام ما بودي خمد لا فيديو عند دي وثه في مدوار بون ودي سنن سنن تو ذا سنن راه تصح ما الله شاني نس اكيد او انت فكر لي لا فيديو يا كيني ودي سن ولا راه تصح مقبله تولي لا فيديو ني ابرد السم تولي لا فيديو يا كيني يا هضر دي تاوي وسد في مدوار وسد في زوتشي مي كاست في لاسم بوليتيكمو بور باسكو ذا وذا كي قلنا نوقف لي سني سرسن ها سا با شانجي اسمي يبدا الحراك ممكن مازال نتكمل نخدم دي فيديو نتاناليزي الفوت نتاناليزي السبور خاطر كي كمل السبور فانا عبد الغاشي قرنا غير داودي اي غلط هدار ما في السبور هدار ترى في السبور الجزائر شغل الجزائر كي الضرابو يتوالين ام بي توين الضرابو ام بي سيت ان سيستيم سيت ان بوبل يا دي دي دي, دي سيكتور ماشي ماشي دي وثي الحاجه كلشي رولي سي سا فا مال سي لو بي فا مال تو فا مال ما لا كوربسيون تان بارتو تان بارتو دونك كوني دون لو ميليو دو سبور اون تريت دي بروبليم انجلان اي سي لي ميم بروبليم ستريتين دي ميليو دو سونتي دي ليدوكاسيون دو كولتور دو تو لي مي باسكو يون لو سيستيم اي بي اكسيرسين دي بروبليم اغيني اون ني با اون تران دانفونتي كلك شوز نا زعما ما نهضر دا في سبور ان فغ لا كيستيون بوليتيك كيستيون بوليتيك اي دون تو لي لي سيكتورز ما غاتش ولا في لا سي وما ثلاث سونسوري نا تخدمك ال يو ان تي في ها تاكي سي اون بلاك سي اون بلاك ميم طون سي ان كلاش ها ال يو ان تي في كون ميم بدل ثا موا لوغو اثروا نايا نايا لا كاليتي نينزي دور دي بور لوي دابري لي انفورماسيون سا بيسك انت اللي عدا جينيرال en 92 il peut normalement la retraite n'est pas il a été limogé n'ose rien hein c'est pas ce genre de choses mais il n'est qu'un tour c'est un ancien terroriste avec qui dit différent mais qui ne sait rien des informations donc t'as guidé une petite dîner hein au cas où ardez de mener sa rangeur sur hab ici n'est ce n'est pas qui que c'est le document mais c'est le document mais c'est même le document chez ami ici n'est pas au cas où mais صح كاين دبي ثرثر لونطون كثر هذا في المدوار كثر هذا في زوتشي توجور نكلت فلاسن ومازال نكلت فلاسن وسنا نتسري حاله لما نروح ويجي وضروح البيرو فيدرال لي مونبر لا دي كان ضغط علي غير كل سيستيم كاين سنه نخمن اون نوفيل فيدراسيون الجيريان دو فوتبول نخمن اون نوفيل ليغ نخدم من لي دروا تي في نخدم لي سبونسور نخمن دو بروفيسيوناليزم اتيسي اتيغار ابرز كاينيا فينالمون 18 كلوب بوت الهرا 13 كلوب بغا طرت 38 جورني 20 كلوب اذا مرات نصف لا سيزون هذا في معينا نخمن ان ريونيون كاين فينالمون مي سفهم سنيا 15 جيني سي لي ميم اكتسني سي لي ميم اكتسني توجور لي ميم اكتسني توجور دبي 45 كون لي ميم اكتسني كون ميم او موان بدل اغثني دوي ذاك اكتسني خاص لا ميم سينياتور بدل دلعي فادني دوي ذاك كان يا نو سي لي ميم مادا راه نقدر هضرنا في لا كوريبسيون دونك يا توت اون توت ان سيستيم كي قيمن اللي اكثورا نصاور ستاوي ستاوي نلحو تبان
C'est pour ça que les politiques gardent normalement, là où il y a gagné, elles penchent sur la question sportive. Parce que le sport, le football, le football, c'est incroyable. Aucun joueur, aucun club, aucune institution, ou là j'ai joué des formés, mais un d'arrache n'a qu'il y a maintenant, il a qu'un avant de voir les questions. Il a comme devoir, mais tu sais qu'il y a comme devoir, il y a comme devoir. Je m'en fous maintenant, il est un bouquet émissaire. Mais maintenant, il a fauté l'intelépreuve de l'époque, l'intelépreuve de l'époque trafiquée, l'intelépreuve de l'époque corrompue. Il va partir. Donc, c'est tout un tout. Tout un système. C'est pour ça analyser une situation, analyser globalement. Mais l'information, la première réaction à laquelle il y a, c'est que tu as une direction d'ailleurs. Ce qui fait l'analyse. Non, il faut avoir toutes les informations. C'est simple. Donc, on va continuer de les désinguer. Ou même les prouves de blé ou existent là, mais là il n'est pas de mettre stage. Il y en a qui ont une force respecter la loi. Ah oui, ça le texte de loi. Ah oui, ça le texte de loi. Eh, ah oui, le texte de loi, de la plainte, ah oui. Sinon, il y a des gens qui sont ici. Donc, c'est un officiel, il faut que c'est un officiel, ça va le cacher, ça va des papiers. Non, c'est un officiel, il y a le même qu'est-ce que ça fait, c'est un dirigeant, il barre ça. Eh, dirigeant. بعد راه تويتر في البارسا فين كديريجو خاطي لوست ان اوفيسيال مانكين جو سوي اولا واش شي عاد التاكس دروا شي عيد ايناس ايه قلت لي حو سي بور سا سي لا بروف بلي صحي تاع الحق مدينا ولا في الدوله باسكو علاش واش لي اوفيسيال ولا شي لان دي مونبر دو لا ليغ مدوار نقالي ساعه على بيرو يحكم قريبه سكوا شي ساعه على بيرو بريزيدون دو لا ليغ دو فوتبول ناسيونال يو ساعه على بيرو اني با سيريو اني با سيريو ثروا vraiment pas sérieux et au moins dire tavla dire que ou le chabiro président de la ligue et puis il était doux mais j'ai le dernier flasque ou j'espère de forme khalal rachi des gens qui sont au placé balek on a des leaders d'opinion à l'étranger et vous donnez harson parce que qu'est-ce que ça va dans la source des problèmes si tu venais tout va se casser la gueule. Mais il faut que tout se casse la gueule. Hein? Ça aide.